dadkii markay arkaan say noqonaayaan dadkii yani caamada aha ee culimada fiirsanayay ku markuu si u hadlo ku kala si kala u hadlo ku kala si kala u hadlo waxa soo batay haddii ay jiraan dadka caajisay oo yani heer waxay u sii socdaan ba diintiiba inay u maleeyaan is hayshaysi dad ay sahaysta ay arkeen daraadi inay isaga dhaafayaan lahayn maxay ayay ku soo haystaan marka yani sabab inaan loogu noqonin dadka ayaa loo baahan marka mid kale waxaan khudbadii ku soo qaaday laba arrimood mid waa taxana ilo ahayd oo soo socota weena sii socon doonta oo ah dowrka laga rabo dadka culimada inay qaataan laana waxaan dareensanahay al culamaa warathatu al anbiya markii la yiri fahamka xadiiska qof ma sii u fahmay cilmi ayaa laga dhaxlay nabiyada xadiisku saas ayuu leeyahay markaas culimada qaar waxay u qaateen haday cilmigii masiyaadka la fariistaan oo cilmigii akhrinayaan dhaxalkii nabiga laga dhaxlay inay saa ku hayaan qayb bay ka hayaan laakiin waxaan taariikh u soo qaadanay weli ma maqasheen nabiyada ilaahay ka mid ah oo wixii lagu soo dejiyey ee cilmiga ahaa masaajidka intuu la fariistay kaalaya iga dhageysta aan idiin akhriye ah oo nolosha kale ee socota aan waxba ku darsanaynin oo kaandhow inayna khuseynin oo kale ah qur-aanka akhriya siirada akhriya ambiyadii dadkii saalixiinta ahaa weli ma aragteen yacni cilmi ayaan masaajidka ku akhrinaya oo keli ah oo cilmigii la akhrinaya naftiisa haddii xataa isku si loo akhrinayo maxaa kaa dhici lahaa oo intii isku dhinac loo wada jeedo dadka intii wax la baro hor loo socon lahaa cilmigaa marka qaar wuxuu inaga noqday mid asaga naftiisa la isku soo jeedinayo oo la isku radinayo oo wax yacni la isku haysto dadkii markay arkaan say noqonayaan dadkii yani caamada aha ee culimada fiirsanayay ku markuu si u hadlo ku kala si kala u hadlo ku kala si kala u hadlo waxaa soo batay haddii ay jiraan dadka caajisay oo yacni heer waxay u sii socdaan ba diintiiba inay u maleeyaan is hayshaysi dad ay sahaysta ay arkeen daraadi inay isaga dhaafayaan lahayn maxay ayagu isu haystaan marka yacni sabab inaan loogu noqonin dadka ayaa loo baahan marka alculamaa warathatu lambiyaa markaan ka hadlayno waxaan ka soo bilownay warathatu lambiyaa soo lamaday nabiyaday dhaxlaan nabiyadu sidee bay ahaayeen horta nabiyada isweydiinay waxaan soo qaadanay rasuulka ugu horreeyey oo ilaahay uu soo diro wuxuu ahaa nabi nuux asaan ku jirnay muddo hadda asaan wadnaa nabi nuux nabi nuux markii la soo diray oo uu yidhi ilaahay baa isoo diray saadi loo soo dirayba dadku miyay raaceenoo nabiyaa inoo imaadae nabiyow soo dhawow maa la yidhi may nabiyow soo dhawow lama dhihin waxaa looga bilaabay in la caayo in la diido warkuu sheeg wax kama jiraan la yidhaahdo lagu jeesjeeso wax walbaa lagu sameeyey markii waxba lagu sameeyey muuna niyad jabinoo muuna dhihin dadkan dad khayr lama lahee aan iska badaayo ma dhihin markaasuu habeen iyo maalin ayuu ku qaylinayay taariikhdiisa waxaa la sheegay waxaa imaanaysa nin ayaa u imaanaya wiil ayuu gacanta wadaa markaasa wiilkiisu la dardaarmayaa wuxuu leeyahay wiilkaygiiyow ninkan nuuxaa la yidhaahdaa aabbahay ayaa hadda ka hor iiga digay anna adaan kaaga digayaa ha raacin kii yaraaba intuu weynaado iyo kii ku dambe uu dhalo kii kale wuu dhimanayaa kii yaraa oo hadda weynaaday ayaa mid dhalay kiibu haddana soo kaxaynayaa nabigu horkeynaya marka wiilkaygiiyow ninkan nuux baa la yidhaahdaa aabbahay baa iiga digay adna iska jirhee markuu la yaabay marka dambe uu ilaahay u ishtakoonayo wuxuu yidhi ilaahay oo kuwan xaaladooda u jeedaa ilaahay hal ka reebin laa tadar cala alardi min alkaafiriina dayaara sababtu maxay tahay innaka in tadarhum yudiluu cibaadaka walaa yeliduu ilaa faajiran kafaara wuxuu yidhi haddaad kuwan iska dayso yacni gaal gaal dhale un bay dhalaayaan walaa yeliduu ilaa faajiran kafaara midba mid unbuu sii dhiibayaa saas ay ugu sabraay ee u waday yaa marka dambe waxay gaareen go-aanka ma dambaysta ahaa inay dilayaan markaas waxaa leeyahay in lam tantahi yaa nuuxu nuuxow hawshan aada waddo haddaad iska dayin weydo hadduu iska daayo mogta lama haysto oo intuu masaajidkiisa iska galo uu yidhahdo waxaad qasanaysaan qasti e anna waan iska tukanayaa hadduu dhihi lahaa waxaba masaajidkaaga iskaga jiri weligaaba yaa kugu imaanaya marka laakiin asaga wuxuu nolosha rabaa in wax ka bedelo oo manhajka ilaahay inuu nolosha maamulaa la rabaa oo wuxuu ilaahay xalaaleeyeyna xalaalnimadkiisa loo qaato wuxuu ilaahay xaaraantinimeeye xaaraantinimadkii looga jooga la rabaa adduunkan ilaahay baa abuurtay asagana sharci u samaynaya sharciga ilaahay baana la qaadanayaa marka
يعني هبيني ما يسمو قيلنا يقول أنتاس كده فويد لا تكونون من المرجومين بعد أن نجح بقول دلنا هل كان مركي جارتي يعني إني دلا يعني عطاتي وقرآن كانوا شيء فكذبوا عبدنا وقالوا مجنون وازدجر فدعا ربه أني مغلوب فانتصر إلى حولي وعرض مسألنا هل كان سيما ريسا هل كان مركي مريسا حتى مونا بهم ولرجمنا يا ونسكاء مسامدهم انتو يستاجي أيوه حلو أخري خطبة وموقف في سكوع عطينا القرآن كان إنه شيء قاية واتلوا عليهم نبأ نوح إذ قال لقومه يا قوم إن كان كبر عليكم مقامي وتذكيري بآيات الله فعلى الله توكلت فأجمعوا أمركم وشركاءكم ثم لا يكن أمركم عليكم أمة ثم اغضوا إلي ولا تنذرون يقول قوم كيقيوا إن كان كبر عليكم مقامي هذي ذكويناتي جوغتان كان إنح جوغو يو تذكيري بآيات الله إلهي دينتي سأنا الحسوسين أيها هذي إذا لو أنتوا دينتين إذا جئتوا المركب فعلى الله توكلت إلهي بأن تلص عرته فأجمعوا أمركم وشركاءكم أرنك مدايا إذنك مع الأصنام تينا إسكوس ودرسنا فأجمعوا أمركم وشركاءكم ثم لا يكن أمركم عليكم غمة أرنك إنه يسن قرسوي قرسوي النقنين ثم اقضوا إلي إذا تخلص ولا تنظروني هل يسودنا والواحد يقال يسأل الله أركان في رقفك مؤمنك واساس فحول وحال هيسان ترسول الجيسان إذن كي مع الأسنام تينا هذا مثلا أدونك أسنام ووين ما أنت جوبت أسنام تقوي السنم كأدونك ما أنت قوي وأمريكا محايا لي مالك استاء مسلم وجوهني وكوضا هذا السودان اللي بعتدى كسعوتي دقال كسعوضا يا وحولي يا مكي عينة السودان أي أود يا الشان كوي اسكعليين مرتزقة أها مالا لغا سؤالوري يا وحي سوقنا الأمريكانكو وعين أرنت السودان حال لغا جارو أو أين كجرين وذا دلو مر بشير يو صحاب تي سي يو وذا دلو ماشي جوغي وذا دلو أدو العركة ميكا سوال عنو سو ودا كومين أبالاني سو بلشدة كوامد أها محا بناك أو سارايا أسلا الرموية وركا ساسو كامركا نغطو أولي لهلو انتي نكال والدين أقول يهي لكن وإذا دد الله ما أقول مركا نقطه وين اللي هذا فأجمعوا أمركم وشركاءكم ثم لا يكن أمركم عليكم أمة ثم اقضوا إلي ولا تنظرون فإن توليتم هداد ديدين منهج إلهي فما سألتكم من أجر إن أجر إلا على الله وأمرت أن أكون من المسلمين في رواية نبي نوح هذا نبي نوح توها إنك نمحان هاي المسلمين هو سماكم المسلمين مركا إنك جدك نبي ذا يان هاينا نبي جدك يسوع واسد أسر هذا العلماء ورثة الأنبياء مقشل حيتهاي علماء الحال ربا أمدى نرش هذا الدنيا آخرين يقول هذا جيان أو سيد الدنيا يقول نولا الله هيا نسي الشرف لي لأن في مامك أما سياسة ده هذا وحيو فعل نسي خلطة سياسة ده مامك وحكى لما أه وبلشة يقول له أليه إن له أليه يا كفي عم يا خادمين علماء ده ويقانا خادمين ده ويقانا خادمك وقفك أسلع إصطافية وحقوق باهية هاي وقفك كلاسية مركز سيد القوم خادمه وأدبك له أليه مركز يعني هذا يدكوا قلادان أن إذين أذيعن هي محاكي قبتن مركي أي تهفيري وحكو سابسن حالا يو حكو سابسن مال وإذا دل على السور ده وعلى مثلا أبارات عي وحال ربائن العقل أوروريو ده هذا عي إن جدي للسمايو جدي للسيالة كان يقامت قانا وإذا دل النور يا ديال الله مركي سأله وإذا دل سلام عابي لعقت أباره أنا أوروريان وقت أباره ما هي تعنصورها ما يدين هيان أو يدين مامولان أو يعني ماشي أي كهرباء ولا شيء ولا ماشي وياه ما يا تاس لما أقوله تاس سكر الله ولا لكن أبارها صدقة أيه ضد كي صوروا ليان أيه قالوا أمين أيه قالوا أنا كسي تاجنتا ما كان معها إن أنت يرتع الورث صور ده وحال ربا منهج كإلهي كون كان ربنا إن هو نبي هذا إله هل كان معنا دولة تاجنة ولي ما قال ما أنا أركن نبي اللي يرى أبوه إسكفر يسوع walla maamulana dadkii oo wadanka la maamulana aw nabiyo adigana faatixada noo soo akhri waliya taariikhda ma dhicin lama dhilaayo nabiga nabi sallallahu alayhi wasallam ugu dambeeyay wuxuu rafaad maray waan ku iman doonaa nabi nuux aan hadda soo marayna fiir nabi nuux markii uu yiri wax alla waxa tan sameeya anu ilaahi baan tala saartay natiijadii maxay ku dhamaatay markii halkaas aan soo natiijadii nabi nuux waa lagu yiri qoomkaaga intii ku soo rumeyle horta ku soo rumeysay inta dhiman rajal laga qabo inay ku soo rumeyaan aradu markaa halka gaarto inay si joogan wax macno ay keenayso ma jirto dadku waxay u sii joogan oo loo daayaa oo aqal celin ama ay soo waansamaan
أما يحماتها كصوب حان أما يرفعون هذا لكن ما كي جارته دربع يعني إني هالك ألف مينا سيجوا جدوا القيمة ماله ما كي وش ما كي إني نفهمينين أو إلهي ويهدي ذا ياره إني مقلوب فانتصر إلهي ويقعد كادين ويقعد بدين حق أمرك إلى فرعيدا ما هيستو يجرجر يا وعلي والو جرجر أيه فلا تبتئس بما كانوا يفعلون وحى يسمينا كول ولني وحات سميسا دول سميسو حال جار حلي اللي قبل هاي دول سماء هذا هو مال عدنا هذا هو بيجي يحولين دول سماء أننا عم كبرينا سلوس سماء يوم كإلهينا هنا هل كاس مسبارك كذا بفهم هل كاس سائل ولو إلهمنا ولو وحيونا ولو توتو سنايا دون تو بلا ما كانوا سماء يوم مركز سوام مرايان مال عدنا سو دون كسمينا مركز قصة إسكو درايان مركز وحيلين متى أصبح النبي نجارا ورمون نبي فريان إسكو بدلين سو أصلا النبي جاهو dadka wax u jiray ma ah alwaahan oo jaraaya iyo doonta isku rakibay maxay tahay markaas ay wuxuu ku yiri wayasnaa fulk doonti ayuu sameeynaaya quraanka fiiri tacbiirkiisa cajibsaniis ficil mudaraa laga cabiraaya wayasnaa wuxuu sameeynaaya waxa laba inuu ugu xiro dhacdadii sida aad u jeedo oo kale hadda inuu sameeynaayo booda wayasnaa wuxuu sameeynaaya wuxuu sameeyay ma wayasnaa wuxuu sameeynaaya alfulk doonti uu sameeynaaya haye wa kullama marra alayhi mala'u min qawmihi sakhru minhu markay koox soo maraan ba way ku jees jeesayaan way qoqosayaan garba is qabsanay war kaalaya arka war wuxuu ninkan wakaalay wuxuu sameeynaay hagan doonta biya aaway ninkan wuu waashay majnuun ninkan waalay way istujir wala aanad nabiga ku ciyaaray wuxuu ku yiri tasxaru minna fa inna nasxaru minkum kama tasxaruna fa sawfa ta'lamun hadda iska hadlo dhay ma la maanta ahayn ayaan sheekaysan doona markaas arki doontaan sawfa ta'lamuna man yati adabu yukhzihi wa yahillu alayhi adabu muqim بس ندعو حالي دون تبع مين ماشي دون تعب كسر مين يسوع وقتي أو حلي بيها لكين لها أي الله تلمامي حتى إذا جاء أمرنا وفارة النور تنار كأبو حكر سطو أنا كنت دبتو تنار كأو موفر لوسا مايو على هوستيسا أي بيير كسر برقنا يعني أو علامات إيه إن حلي بيو أي مال هاي يسوع وين الشيء جاي حتى إذا جاء أمرنا وفارة النور تنار كهدي وصام بيك سبحانه وضح كو عرقتو دونتي مكان سيخر دونتي والي سميهي لكن دخل قرنا كوركا لغا سارا يا تنار كاس مكي بيه لغا عرقو ايا الله سار تنار كي بيه صوب الله مكان سبحالي يقول نحمل فيها من كل زوجين اثنين وأهلك إلا من سبق عليه القول يعني دونتا سار لبدي يعني نوع كستا أو ترنسين سمين دونا لبك سوقات تسالان مثلا ديل أو كالك سوقات ديلة جيل وعندنا لما قاعد يكره ودون تني جيل ما هو اللي قاعده لكن هل يرتي أي دون تلا صوص عرايا لو دي وحلا صوص عرايا سع يدبي أي لا صوص عرايا ريه ري يرجي على صوص عرايا إذا لح يوان على صوص عرايا هذا يقول نحمل فيها من كل زوجين ما كان ساقو ولا ما يسوع وأهلك غير كأجنا سار عروت هذانا سار إلا من سبق عليه القول مت قاله إنك هرا إنك أروق بعدين كاس هذا سكوس وصارم كاس إنه ما صوف ولا مرة لكن أنت كلا صار وحد كلا صار تا يوم من آمنا أنت كرمي سينا دون تصار أنت يا لصار مرك دون تمرك لصار بيا صوب لودن مرك بيا صوب لودن نبي نحويل كي سمورا صارنا حقه كلا صوب مرة يو أركويلك مرك سو يكور يا بني ويلك يو اركب معنا ولا تكم على الكافرين دون تكال صوف وأبى موبته الميسين ولا أنت مرة اركب معنا معنا إنه صار إسلامه وبتبادل دون تصوف الغور ربع اركب معنا ولا تكون مع الكافرين هي راو حوري سأوي إلى جبل يعصمني من الماء حوري دون تمسو رعاية بورتاس إر أيام كسي أردية أو بيها أنك فورايا بيو ما يلا بورتا كركودا يروي ما أنكر بورتا فورايا ما لا هو سمي بيو جولايان ذكوري لا عاصم اليوم من أمر الله إلا من رحم وما تعد ببالي سمجرتي دون تصور رع هذا كسوان لما نبى وحال بينهم الموج هيك يبقى كل رفته كيرا والله قال بيه أي كل رفته مركز بيه يا قال أنت قال أي بيه يا قال دونتي أي مرك بيها كرس عطا وحال سوي ما ذي بيه يقولك كي ما ذي يبي عرك لك كيري أي استعبتي بيها مش ليهم والتقى الماء على أمر قد قدر ما لو قدري أي بيه يقولك كسوب يكون عرك كسود أي هذا نقولك رب زود أي موت عرفوا ناو كريا دبي لي سعر كان أقولك إسكاي ما تا أقولك كدة هذا كدة هذا وبيجي بنانا كدة هذا
لكن بيه لوك جيفي يكون عرك جوينا يسقبتان ما شاس الدوفان كده عادي معه فأنجيناه وأصحاب السفينة يا يعني عالم النبي كل جاية بالبال سو سعد وسعد وسعد دونتي قال لي مركل بابي ولا أمي دونتي إيسار رايان يا وحالي واستوت على الجودي بورتا مقع على الجودي اللي يراه دو أي كرفر يستطي دونتي جودي وحيكوت على وطن كان عراق مقالة هذا الموصل أي أقول له ده بورتا سال كاسا أي دونتي نبي نوح أي كردكت بيه مركب حالي وقيل يا أرض ابلعي معك ويا سماء أقلعي وحينا كان رهبت لك لقاتا أنت نوح كي ما علينا بيوم نوح كي عشو عليك لك عرك كي سوى دادين علينا أدنى جوجي وحصوى دادين عرك إنه وجوب سني وحي نوك يلا نوك يا لقي واستود على جودي كذب وقيل بعدا للقوم الظالمين هكا سيكون قمات بعدا للقوم الظالمين ماشي أنا سعود مركب حيث يكون قمات محان صوت أي سنة محان صوت آخر سنة نبي نوح دورك وسميه العلماء ورثة الأنبياء يسمعها سلاس وكذا الرامر وقدم بيست بحي كل ما نيسا بعدا للقوم الظالمين ظالمين تو هلا جاس يهو جاس أيا قدم بيناه إلا الصبر سالو جاهد القرآن كل آخر سون بعد ربع حد محان عالم كان هرت هذا حد حاجة سام فلسطينيين تا تلو قل لي جاي سلوا بابينا يسدا يتا أرجع البيت كأي واحد قرصنين أي هب كذا يلعب كذا أي كينا يعني حد لكن يسبد الفعل ويرس على أدونكي بنتي هراي أيوفا فيين سهاينا ذو كل إلى إلهن أنا قوانا لصوب جماعي هتلر أيان الجبي أو ساس درادة مركز الدم بوحي كتني جان ملعوينا ودم هدي العاية دم بمعه لكن سهيونيت يهود يهدي العاية قوانين تاعي أو قرين في قلبيتك أو حي كتني جان ودم بي هذا ما حابل أبته دم بمعه هذا كي وينسك دي دم بيان تاس وحينا هدي لي دم جبي إذنكم حدث كدو جبي سان إلا ورباهنا يوحي هستيرا يسكتني جايان dad meel ay istaagaan la asan oo la gubay oo madlumiin ay iska dhigaayeen ilaa waa dhalimiin dhalimiin dhashay ayayba ayayba inagu waan ogeyne laakiin dadkii ay sireen oo quraan aan akhrisanin ayaa maanta reer galbeedkii ayaa ku baraarugay saas daraadeed yani mudaharaadyada iyo hadallada ugu kulul meesha ay ka socdaan waa reer galbeedka halka ummadii carabta ahayd waad arkeen sida ay yihiin ramadaan la gaaray afuran diyaarina intay dhahaan yaa waxay soo dhigaayaan misaatin wax ku dhow oo hool ah oo kulli wada raashin ah ka falastiina gaajada iyo caruurtooda sida yihiin iyo go'doonka ay ku jiraan way u jeedaan marka yani adduunka maanta meesha uu marayo aayadaha ugu dambeysa aan si aakhirin waxa ku jirtay nabi sallallahu alayhi wasallam waxa la yiri dalika min anbaa alghayb nuhiya ilayk warka nabi nuux aan kaaga sheegnay iyo qisada ay u dhacday adigu goob joog maadan ahayn oo wax ka maqan nuhiya ilayka yani waa arin aan ku waxyoonay ma kunta ta'lamu wa anta wala qawmuka min qabl hada adiga iyo qoomkaagu quraanka ka hor qisada ma idin haynin ee maxaa lagu soo gabagabeeyay fasbir nabiyow iska sabir innal aaqibata lilmuttaqin arabta dambe waxaa iska leh muttaqiinta marka saas daraadeed sida socota waxay ku dhammaan doontaa yahuudda iyo xaaladooda oo meesha ka baxda yacni muslimiinta oo guulaysta shiddadan iyo dhibka la maraayana waa guushay qayb ka tahay saas daraadeed qofka muslimka guul horta waxaa loo yaqaanaa guul maxay tahay guushu hal mar iskama imaato dadka la dilay ee shuhadada ah waa guusha qayb ka mid ah oo yatakhidha minkum shuhadaa qaaru ilaahi dooran ayaa jira soo baxa shuhadaatiin shuhadadaasi ma ina khasaarin hal tarabasuuna bina illa ihda alhusnayayn yani laba mid oo laba fiican midun baa helaysaan ima nasru wa ima shahada saas daraadeed qofka muslimka ah haddii la dilana wuu guulaystay oo asxaabta waran intii lagu dhufto dhabarka looga soo dhufto oo xabadkii ay ka soo baxdo maashi lagu dhufto warankii yaa intuu taabtuu markuu sii dhacay wuxuu leeyahay fustu rabbi alkacba waan liibaanay ilaahay baan ku dhaartay haddii muuqaalkan caadiga lagu fiirinaa dadku soo fikiraan waxay dhihilaayeen wuuba dhintay muxuu liibaanay waa sii dhacayaaye liibaantan iskusi loo aqoonin liibaantu waxay tahay ilaahay jidkiisa oo yacni la raaco oo tii rabbi hadday kugu timaado adoo jidkii haysana wax la heli kara ma ahana waaba tii la rabayba haddii intii la is-abaabulo la adkaysto la sabro ugu dambaysta tamkiin iyo dhulkii uu xorooba iyo ummadda islaamku cisay yeelata la gaarana waa qayb kale oo nasriga ka mid a marka nasri baa mar walba ku jirnaa kii shahiidana waa nasri kii guulaysto oo dhulkii la wareega marka dambena aasna waa guul kale marka taasna saas ayadoo saas siraac usoo socday alculamaa warathatul anbiyaa nabi nuux oo nabiyadii ugu horreeyay ayaan soo qaadanay kadib waan sii wadi doona insha allahu tacala midda kale waxaa jirka ramadaanka bisha ramadaan ayaan gaarnay bisha ramadaan horta waa bil fadli badan ilaahay baa ina siiyey waa dacar waxaa ku soo arooray hadday dadku ogaan lahayeen ramadaan waxa ku jira
سنة كورتان إنه رمضان هذا جعلان لاين يعني خير كوجر بس رمضان كان لكن إلهي ويا قانا دتك صدم بري أيوة قال لي أو بس رمضان مركز سالو إذا كان مات هدي لو سي ودي لها وحالا بينا عاجزان صدم كدي من سي ودي كرنا إذا تكور صدم كي تو صوما وحالا يا ودع ما كنت راه سقوتين معنا سقوت يسكت في الباب حتى مدينة ولا مر لي هاي سويت سنتيجو صدق يا ولد كوازاك مركز سويت سنوجرا ونح بريئة مركز يعني فلد بشو أي لا ذاي دتك دي وقال لها يين يعني بشو أنا يجعل الله هنا يكسر صعته لكن وحاب الوجه لا يابا خير كذا مناسبة لينوسير وحيت وأنا كفاية دي سنة وما دي نقول ري نبي نحقون بسدا كشي كيني فلبث فيهم ألف سنة إلا خمسين عاما فأخذهم الطوفان وهم ظالمون وكل حجرا لي سجال بقول يا كونتون وحاد كدر تسجال بقول يا كونتون كاس نبيه ذو حال وصو درا أفرت منك يجاران ولا قدر سلنا نوحا إلى قومي أصوا على صوت دري مركز سامرك على صوت دري كدي بعد فلبي ثفيه ألف سنة إلا خمسين عاما كونتون كونتون كاس وحاد يعرف تي كونتون كي ويراء نقول إن نبي يعني رسالة ليس يبين هذا هو كون سنة واحد يرد من تد إنت على نولان جري يعني إنه وقف هو ينركو إلى ذول اللي يبين يعني يقول جرا بقول يكوب وكل انت اللي قفت بقول هذه لا فيريو كم سنة يا بقول قوم محمد كي بقول سو مرايان تبين جير لي بجوجان بقول كذا سنة هو بتبين جير واحد مرجع تبين قف كي بقول كل انت هو صغير جري أيها هو صغير إن جانا قف كي بقول كل انت مو نصغيرين ومش وجود بيس دك كاسة وحلقة بسنة هنا مرجع رمضان وإلهي رزقه هذا رمضان كفاية دي سنو وان جاري نادت كاس ولا ترتمي كرنا هدان كفا إذا يسمونا لا وين نطاف عيان مركا فرصة ليس السيين دل يرى ذا مركا وين ما تسيين واتيم على القرآن صدرنا الله على القرآن كا وبش يسيين وارس ودين دونا مركا وأمانا يو عن تل تاج دونا ما قمر خط تهبلو أيمان دوت عظم مركا إن في عن الآخر يوم حتى دام بلور حاله واسك بلور واي قارلا يا ما إلي هل مركا ميين أم الله مركا ميين أما كوا هذا شنجوس مرايا وبلو لكن مك أد يعني لو قبوا بقى صوب صفي عن لو قلوا يعني قلبي بقى في عنا ذقى لا لا يلي مقى لا تربي بقى طاع هذا لا لقب صدقى إلى واحد يسوى منا وحيت و والاستربينا يا مركز صفي عن لوس آخر دونا سيلا حتى نفتي والله وضع هل كاس كسي وضع وأنا يردوا الدلال أضياش الدلال يعني بشر رمضان كهل الفائديس لا يرد لها يعني لا دو إيو ترب إيو يعني ورمحا يوحنا كل ما ينعيا كواس وحوا ما ينفهم رمضان كوب كرمضان كي عيار ترى ورمحا وحنا سكنا فينا إن وقت أفرك أنك سوينا هذا القرآن كني يزت مالك إن مرة ما يس وقت أكو ويا رانا يا وأنا أرجع دون كان بس كده إن مالك القرآن كده ما يس وح وقت ولا ما رب هذا أرجع ساعة الله سيدا يا تمسع على مرا حضن وين من تيم يا وسي درا قف مركا لا نوع عيارة يا أما رمضان كوبا عيارة لا قف قرآن إنه آخر ديار وما وقف يعني وقت أنتو كبتي وقت يعني سكنا ما ينا يلا كان كل سكنا ما ينا يا ما مرك كان بيش رمضان كا وأيام المعدودات وكورس جرى كوبا وإلا في ذي استيتا مرك الله صلى الله عليه وسلم هذا ينوب بيرجلي وبالمحرس بدن وبالخير كوسود دجاج قف كي بيش رمضان خير كيس لا هو يجيو ولي خير بهلايو حبار ورقبايو وها حباري ملك جبيل حباري نبي يقول آمين أيوهير دعاء أو ملك جبريل دعائي نبي يقول آمين أيوهير والله ما دعاء سيني مقبولة تاعي حاكم لها قف بير رمضان إلهي سو جارسي ودم بجيس أسوى الله عافين بشي أي كلام ما تو أو سيدا سنار تبكو جلا إلهي نار تهكف في يو أيو جبريل نبي يقول آمين الله كف في في وحبار سكوت ما يسمع ما كسي دم بجلا قط عافلا بشي رمضان أو أضام مغفور أكون به العيد إلهينا وروافجي وانت ساعس كله إن شاء الله تعالى وانا كفاية سنينا بش رمضان سنين بسيدو عمريه سنة ليردو الدلالة يان هذا صون كان أنجارني كتنبئنا أنجاري اللي بقوكي كان أنجوغنو وحي أنك الرئيب كرن أو خيره أنك الرئيب نو أنك الدلالة إنا كفاية سنو الله إنا وافجيو ومد إسلام كان الله وقرقارو خاصة غير فلسطين يبقى تدك السعودة يهود سيئو قريز الله كقبتو إلهي سيئو ودي سيئوين تاي أود أيا الله شيئان آياه إلهي أود ديسا هكو عاوية هي فلسطين إلهي عدو وذنا كقبتو إننا نباتدين هاي ستا يقومدين الصوماليا ونباتدين وقود داعدين ومركز نباتوين إيطاليين إلهي نباتدين هاي قاضو إلهي جعاية نحذينا هاي سوسو الدجيو نبتقري عام الله نسيو
سنعيب يا خلافات كده إحنا الله ينجاك ورقاده عدوين وقالوا يا شرط إلهم ليجاين الله ينجاك قبته وما ده إسلام كمال كسوي جوعان إبلهم ليجايو الله ينجاك قبته خير مير وجريب الله ينسيه شر مير وجريب الله ينجاك هايو إلى توفيق هنا وفتيه خير كي أنا يكون باقي مساعد كده مستير كي سي دينك بعنتي سيانة يعني إلهم الله ينجاك قبته إن شاء الله تعالى بيت إلى هنا إسكال وأنا كان دعائنا أبيك وعندا إلى يوم دينك مساعد كذا كبه إلهي كبحنا يا لكن يكشر فيا وعمر ندي وكشر في لها كقيب قال الله إلهي سال سؤال ذي جناية مركب بيت الله على سوق قيب قاتو رمضان إن شاء الله تعالى حنجينا دتك هرق وقيب قاتي قفل با قيب يكلها دتك أو بوس بوس كقتي وحنجر جينا سجارة إلى بقول بقول كصدران ماشي شنب بقول هرق بحيان على هالبقول أكدب جينه إلى صهر عيان وين سوقيه دتك جلها جوي دتك بنان كجربة والله بهذا باهدا سيدو سيدا مستير لهذا وصو قيب غاتا لليارة دي أرضي دا يكل كودا قيب غادين جرينا هل كي ندورو هيا السنة أفماما وعانا هنا إربد لسكت داري يام مسار نغلاس إربد هدي لي سوقيه جيه لي سوقيه جيه مركز دا مسارة نغطا ويران انتا دماشان فرده هل دولار وقف كسا دو بيبو ياغا كسو كن يكبد أنا سواب حيسا أدنا محاكا هذا سؤالي هل دولار كهذا سؤالي هذا وما سنتي جزاكم الله خير السلام عليكم ورحمة الله وبركاته.